ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ ئورگان تورى بولغان تەڭرىتاغ تورىنىڭ 25-ماي كۈنى بەرگەن خەۋىرىگە قارىغاندا، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت بېيجىڭدا مەخسۇس ئاتالمىش شىنجاڭغا مۇناسىۋەتلىك ئىشلار دېگەن تېمىدا توققۇزىنچى قېتىملىق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچقان. مەزكۇر ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ باياناتچىسى شۇ گۇيشياڭ ئەنگلىيەدىكى ئۇيغۇر سوت كوللېگىيەسىنى قانۇنسىز ئورۇن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تېررورلۇق تەشكىلات، لاگېر شاھىتلىرىنى ئارتىسلار دەپ ئەيىبلىگەن. ئۇلار ئاتالمىش شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق، مەجبۇرىي ئەمگەك دېگەنلەرنىڭ مەۋجۇت ئەمەسلىكى ھەققىدە جار سالغان. ئەنگلىيەنىڭ لوندون شەھىرىدە قۇرۇلغان مۇستەقىل ئۇيغۇر سوت كوللېگىيەسى 4-ئىيۇندىن 6-ئىيۇنغىچە گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى ئۆتكۈزۈلىدىغانلىقى ھەققىدە بايانات ئېلان قىلغانىدى. كۆزەتكۈچىلەر گۇۋاھلىق ئاڭلاش يىغىنىغا سانلىق كۈنلەر قالغاندا، خىتاي ھۆكۈمىتىنىڭ مەخسۇس يىغىن ئېچىپ، ئۇيغۇر سوت كوللېگىيەسىنى قانۇنسىز ئورۇن دەپ ھۇجۇم قىلىشى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ گۇۋاھلىق ئاڭلاش يىغىنىدىن قاتتىق چۆچۈۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ، دەپ قاراشماقتا. ھازىرغىچە ئامېرىكا ھۆكۈمىتى، كانادا، گوللاندىيە، ئەنگلىيە ۋە لىتۋا پارلامېنتلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى ئېلان قىلغانىدى. شەرقىي تۈركىستاندا ئۆتكەن يىللاردىن بۇيان داۋام قىلغان قارا ۋە رەزىل كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتى جەريانىدا ئىجتىمائىي مۇقىملىق ۋە ئەبەدىي ئەمىنلىك بەرپا قىلىش ئۈچۈن مىڭلىغان ھەر ساھە كىشىلىرى جىنايەتچىگە ئايلىنىپ قالغانىدى. شۇ قاتاردا كۆپلىگەن ئۇيغۇر رەھبىرىي كادىرلارنىڭمۇ زور كۆلەمدە بىر قېتىملىق سىياسىي قىرقىشقا دۇچ كەلگەنلىكى مەلۇم بولغانىدى. 20-ماي كۈنى ئەنە شۇ سىياسىي ھەرىكەتكە زور تۆھپە قوشقان خىتاي كادىرلىرىنى تەقدىرلەش يىغىنى ئۈرۈمچى شەھىرىدە ئېچىلدى. تەڭرىتاغ تورىنىڭ 21-مايدىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى چېڭ چۈەنگو يىغىندا ئالاھىدە سۆز قىلغان. ئۇ سۆزىدە رەزىل ۋە قارا كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتىنى ئاتالمىش شىنجاڭنىڭ مۇقىملىقى ئۈچۈن ئىشلەنگەن بىر مۇھىم خىزمەت دەپ كۆرسەتكەن. پۈتۈن خىتاي مىقياسىدا ئومۇملاشقان قارا ۋە رەزىل كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتى نامىدىكى سىياسىي دولقۇننى غەرب دۇنياسىدىكى ئانالىزچىلار شى جىنپىڭنىڭ ئۆز رەقىبلىرىنى كۆزدىن يوقىتىش چارىسى دەپ تەنقىدلىگەن. ئەمما ئۇيغۇر دىيارىدا بۇ پائالىيەت ھۆكۈمەتكە شىلتاڭ ئاتقان دەپ قارىلىدىغان كىشىلەرگە قارىتىلغان بولۇپ، ئانالىزچىلار بۇ جەرياندا نۇرغۇن ئۇيغۇر رەھبىرىي كادىرلارنىڭ، بولۇپمۇ چوڭقۇر ئىجتىمائىي ئاساسقا ئىگە ئىناۋەتلىك ئۇيغۇر كادىرلار قوشۇنىنىڭ تازىلانغانلىقىنى ئالغا سۈرۈپ كەلمەكتە. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى خىتاي رىقابەت قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈپ، خىتاينىڭ مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق دېڭىز مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى چەكلەشنى پىلانلىغان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، ئامېرىكا كېڭەش پالاتاسى مالىيە كومىتېتىنىڭ رەئىسى رون ۋايدېن ئامېرىكىنىڭ يېڭىلىق يارىتىش ۋە رىقابەت قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈش سۈپىتىدە دېڭىز مەھسۇلاتلىرى ماددىسىنى ئوتتۇرىغا قويۇشنى پىلانلىغان بولۇپ، تۈزىتىش كىرگۈزۈشتە سودا مىنىستىرلىقى بىلەن تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بۇلتۇر ئېلان قىلغان بىرلەشمە دوكلاتى ئاساس قىلىنغان. بۇ ھەقتە ئېلان قىلىنغان دوكلاتتا خىتاي بېلىقچىلىق ساھەسىدە مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىكى ئېغىر جىنايەتچى دەپ بېكىتىلگەن بولۇپ، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا خىتاي بايرىقى ئېسىلغان خىتاي ئىگىدارچىلىقىدىكى بېلىقچىلىق پاراخوتلىرى توغرىسىدىكى نۇرغۇن خەۋەرلەر تارقالغان. كېڭەش پالاتاسىنىڭ رەھبەرلىرىدىن چاڭ شۇمېرنىڭ بىلدۈرۈشىچە، كېڭەش پالاتاسىنىڭ بۇ ھەپتە مەزكۇر قانۇن لايىھەسىنى ماقۇللىشىدا ئۈمىد بار ئىكەن. ئەمما جۇمھۇرىيەتچىلەر پارتىيەسى ئەزالىرى تۈزىتىش ۋە تولۇقلاش توغرىسىدا نۇرغۇن تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغان بولۇپ، بۇ مۇنازىرىنىڭ كېچىكىشىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن ئىكەن. كانادا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زىددىيەت كۈنسېرى كۈچىيىۋاتىدۇ. كانادانىڭ ئالبېرتا ئۆلكىسىدە ھۆكۈمەت خىتاي ھۆكۈمىتى بىلەن ئالاقىسى بار ئۇنىۋېرسىتېتلارغا ھەمكارلىقنى توختىتىشنى بۇيرۇدى. كانادانىڭ ئالبېرتا ئۆلكىسىنىڭ قوشۇمچە مائارىپ مىنىستىرى دېمېترىئوس نىكولايت باياناتىدا مۇنداق دېدى: دۆلەتنىڭ تۆت ئۇنىۋېرسال ئىلمىي ۋە تەتقىقات ئۇنىۋېرسىتېتى خىتاي ھۆكۈمىتى بىلەن بولغان ھەمكارلىقنى توختىتىدۇ ۋە ئۇلارنىڭ مۇناسىۋىتىنى تەكشۈرىدۇ. مىنىستىر نىكولايت ھۆكۈمەتنىڭ بۇ ھەمكارلىقنىڭ خىتاي ئارمىيىسى ۋە ئاخبارات ئىشلىرىغا ياردەم بېرىشىدىن ئەنسىرەيدىغانلىقىنى بايان قىلىپ، بۇ كۆرسەتمىنىڭ كالگارى، ئالبېرتا، لېتبرىج ۋە ئاتاباسكا ئۇنىۋېرسىتېتلىرىغا ئەۋەتىلگەنلىكىنى ئېيتتى. كانادا بۇ يىل 23-فېۋرال فېدېراتسىيە پارلامېنتىدا بېلەت تاشلاش ئارقىلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەرگە قاراتقان قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغانىدى. بېلارۇسىيەنىڭ پايتەختى مىنسكتىن بارسېلوناغا بارىدىغان ئايروپىلان فرانسىيەنىڭ ھاۋا بوشلۇقىغا كىرىش رۇخسىتىگە ئېرىشەلمىگەچكە قايتىپ كەتتى. بېلارۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ئاناتولىي گلاز فرانسىيەنىڭ بۇ قارارىنى ھاۋا قاراقچىسى دەپ ئاتىدى. پولشا ئاۋىئاتسىيە يول باشلاش مۇلازىمەت ئورگىنىنىڭ باياناتچىسى پاۋېل لۇكاسېۋىچ رويتېرس ئاگېنتلىقىغا مۇنداق دېدى: بىز ئايروپىلاننىڭ ئۇچقۇچىسىغا فرانسىيە ھاۋا بوشلۇقىنىڭ توسۇلۇپ قالغانلىقىنى، ئۇنىڭ كىرىش ئېغىزىدا مەسىلە بولۇشى مۇمكىنلىقىنى ئۇقتۇردۇق. ئۇ قايتىپ كېلىشنى قارار قىلدى. ياۋروپا ئىتتىپاقى بېلارۇسىيەلىك ژۇرنالىست رومان پروتاسېۋىچنىڭ ئايروپىلاندىن مەجبۇرىي تۇتۇپ كېتىلىشىنى ئەيىبلەپ، يېڭى جازا يۈرگۈزدى ھەمدە ياۋروپانىڭ ھاۋا بوشلۇقى ۋە ئايرودروملىرىنى بۇ دۆلەتنىڭ ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ ئىشلىتىلىشىگە بەرمەسلىكىنى قارار قىلدى.